ઊભો રહે. 10, 2, બે, ચાર. ખા. હા, જમ ખા. ٻي تون لا وٽ کي لاوان پڙي وٽ کي لاوي يا وري ٻارن اهڙيون ڪيون. آئون آئي هئي، هينئر آئي آهيان. ڪونه ٺڪر ٿيا. ڏس، آئون ڏيم پاڻ ڌوئي ڏيان ٿي. پاڻي به ڪونه. ڇوڪرا گاهه ۾ پيا. ها، ٽرڻي ڀائي کائو نه، ٽرڻي ڀائي کائو. ڏئي ڇڏيو ٽرڻي کي. وري اچندا گاهه وارا، کائيندا با. اهي ماني ڪونه کائي آ؟ نه، ڪونه کائي آ. گاهه تي ويا هيڏ. ماني ڪٿان آئي؟ اٽا ئي ڪونه ابا، نه ڪو آهي مزوري، نه ڪو ٻي. ڇا ڪريان؟ هن کي کارائي نه هتي. ها، مان کائو، ٽرڻي ڀائي کائو. ها، ايوڙي کائو، کائو بابا، کائو. ها، تون ڌار ڏيو ور، تون ڌار ڏيو ڀايان ڏيو. ڪل ماني کاڌي آهي؟ ڪل بس هيترو ڏٻيو ڀري آيا هن گهرن مان اٽي جو. هنن کاڌي. ڇوڪرا هئا گهر، آئون هي ويا هليا هئا ڪنڇاري. ننگري منهنجي ويٺي آهي اتان. وري امڌاڻي ڪو ملي ويو، 4-5 ڪلو ويچاري ڏنو. کائو. پچائي ڪونهي ويا ڪونه ابا. غريبن وٽ ڇا؟ ڪيترا خوش ٿيا هوندا. ها نه ابا، ٻارڙا آهن. کائو مان، کائو، کائو بابا، کائو، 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 کا تون کا. ننڍڙا نه ڪپڙو ٺاهي نه ڪو شيء اسان وٽ آهي ڪونه. ٻني وئي ٻڏي آهي. ويچاري نٿ ڪڍيا. هي وڏو آهي، ڏس ننڍڙن کي کارائي. پاڻ نٿو کائي. ٻوٽي. هي وڏو آهي. جيڪا ٻوٽي آهي، اها ننڍڙن کي ڏي پيو. ها، ننڍڙن کي ڏي پيو. آئون ڏاڏي آهيان. ماء پيء وري گاهه تي ويا هليا. اهي ماني کائي ويا؟ نه، ڪونه کائي ويا ماني. ويچارن پچائي ڪونه. ڪاڙهو هو مٿي، ڇا آهي ڪونه ٿو هن ۾ اچو جو هو ڪونه اٽو. هينئر آئون 2-3 ڪلو وٺي آئي، پر گهڙيون ڪونه ماني. اسان جا نه ڪو ڪارن لکاڻا، نه ڪو ٻيا. بابا، ماني ڪونه کاڌي تو؟ نه با. تو ماني ڪونه کاڌي پهرين؟ نه. ماني ڪونه کاڌي پهرين؟ نه، ڳالهائي ڪونه ٿو. نه ڳالهائي ڪونه. غريب ماڻهو جو ويليو ئي ڪونه. جيئن ته دوستو، هيء امان آهي ۽ ننڍڙا ٻار آهن معصوم، ۽ جيڪو آهي سو هن جي نونهن ۽ ڇوڪرو، اهي گاهه تي آهن هينئر. هنن ڪلهه کان ماني ڪونه کاڌي هئي. ننڍن ٻارن سڀ ائين ويٺا هئا. اسان کي ڪنهن دوست ٻڌايو ته اوهان جي پاڙي ۾ آهن ڪي، هنن ماني ڪونه کاڌي آهي، ته اسان آياسين، هنن جو ڏٺوسين. ڪٿان چانور، هن کي چانور ارينج ڪري ڏناسين، چانور کاڌا ني بي انتها جيڪو آهي خوشي ٿي آهي هن ۾. توهان پاڻ ڏسي رهيا آهيو. هن ويڊيو ٺاهڻ جو مقصد پبلسٽي ڪونهي. هي پيغام آهي هڪڙو، توهان جي ارد گرد جيڪي به ٻوڏ متاثر غريب آهن جيڪي، انهن جي توهان سار سنڀال رهو. ڪٿي ڪير بکيو ته نٿو رهي پيو. توهان کان جيڪو پڄي، جيڪو به ٿي سگهي توهان کان، انهن جي هڪڙو انسان هجڻ جي ناتي توهان ارد گرد جيڪي به ٻوڏ متاثر، ڀلي اقليتي برادري آهي يا ڪير به آهن، انهن جي سار لهو. توهان ڏسو ٿا، هي معصوم ٻار آهن جيڪي هي چانور هنن کاڌا آهن. هنن کي ٻيو ڪجهه به ڪونهي مليو، نه ڪو بنگلو يا گاڏي، نه ڪار يا موٽر سائيڪل، ڪا شيء به ڪونهي ڏني اٿن، پر هي چانورن تي ايترا خوش ٿيا آهن. هي جيڪو آهي هنن ۾ وڏو آهي. جيڪي ٻوٽيون هيون چانورن ۾، اهي هنن ٻوٽيون پاڻ ڪڍي هنن ننڍن جيڪي ڀاء اٿس، انهن کي پيو کارائي. سو اسان جو اهو مقصد هيو ته توهان جي ارد گرد جيڪي به آهن غريب معصوم جيڪي ٻوڏ متاثر، توهان انهن جي سار لهو. توهان ڏسو ڪير بکيو ته نٿو سمهي توهان جي پاڙي ۾. سو الله پاڪ اوهان کي سدا سلامت رکي. تو ماني کاڌي ڀائي؟ تو ڪونه کاڌي ماني؟ کان. هين خبر آ، هين خبر آ، تون کا اڌان خبر. ڪون.